واجہ چو کہ دیما یک سوالے ہستیں، بلکہ سوالے نہ، یک موضوعے۔ موضوع چی وڑیں کہ ما مرچاں چاراں اتفاق اور اتحاد مسلمان توکا سک کم انت۔ دومی ایشی یکے منی جند ءِ چنا ذہن ءِ توکا کہ مصنوعی اتحاد اور حقیقی اتحاد، ایشان توکا فرق چی ہیں بنیادی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ محترم، قومانی یا کہ معاشرہ اتفاق اور اتحاد، اے یک بلاہیں، شریں چیزے۔ جی ہاں۔ اور شی تعریف ہر کس کنت۔ شی فائدہ ہر کس زانت۔ جی ہاں۔ کہ مردم وجہ اتفاق بباں، مردم اتحاد بباں، افتراق توکا نہ کار شر باں، جی ہاں۔ نہ ملک فتح باں، نہ تئی مقصد دیما رو۔ ہر کش توکا ہچ قسم اختلاف نہیں کہ اتفاق اور اتحاد توکا برکت ہے، بلے اتفاق اور اتحاد چون بی؟ مردم چون اتفاق اور اتحاد بوت کت کاں؟ آ بنیاد کجام انت کہ آ مردماں اتفاق اور اتحاد کناں؟ یک ایش انت کہ ما بطور اسلام دین بچاریں تو دین توکا تفرقہ بازی ءِ ہچ قسم گنجائش نہیں۔ جی۔ پرچہ کہ اللہ تعالیٰ فرمانی، وَإِنَّ هَذِهِ أُمَّتُكُمْ أُمَّةً وَاحِدَةً۔ شمئے اے امت، یعنی امت محمدیہ، یک امتے، وَأَنَا رَبُّكُمْ، اور من شمئے رباں، شمئے معبوداں، فَاعْبُدُونِي فَاتَّقُونِي، منی بندگی واسطہ بکنے، چہ من بترسے، منی تابعدار ببے۔ یعنی اے امت یک امتے۔ جی۔ انچو کہ اللہ تعالیٰ دگہ جاہے فرمانی، وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا۔ درو ہور بے اللہ سادہ گوں مضبوطیا بدارے اور جدا جدا مبے۔ جی۔ یعنی آ چیز کہ مردماں اتفاق کاں، اتحاد کاں، آ اللہ قرآن اور محمد صلی اللہ علیہ وسلم فرمان ہیں۔ جی ہاں۔ اے اتفاق واسطہ ہم قربانی ضرورت ہیں، ایثار ضرورت ہیں، جذبہ ضرورت ہیں اور ہما اخلاص ضرورت ہیں، اللہ راضی کنگ ضرورت ہیں۔ منی توکا تا ہما جذبہ مبی، ہما سمجھنا ایثار قربانی دیگ جذبہ مبیتیں تو ما اتفاق بوت کت نہ کنیں گو۔ جی۔ مصنوعی اتحاد ہمائی گوشنت کہ مثلاً مئے چنچو مذہبی جماعتاں یا قوم پرست جماعتاں، ہر یک کے جدا و ترا قوم پرستی دعوی کن اور ہر یک کے جھنڈا ہم جدا ہیں تو نام ہم جدا ہیں گو۔ تو اے برے برے وھد موتا مصنوعی اتحادے بنائینا چند شروط بنیادا و آ شروط ہما پارٹی مفاد بنیادا بوگا ہیں۔ قوم مفادا نہ چاراں۔ سمجھے نا؟ تو منا انچو سیٹ دیے، من گوں تو انچو سیٹا گوں مفاہمت کناں، تو گوں ما انچو سیٹا مفاہمت بکن، سمجھے نا؟ ما اے وڑ، اے وڑ ہوتی ہما پارٹی مفاد مطابقا یکے دومیا گوں، چند شروط مطابقا شروط ختم بوتاں تو آ اتحاد ہم ختم بی۔ ختم بو۔ جی۔ تو یک مصنوعی اتحاد ہے، یک فائدہ اتحاد ہے، اشتو کا سمجھے نا، ہچ قسم خاصیں فائدہ نرسی، ہما تئی گوں فائدہ گوں وابستہ ہیں، تئی ہما مفاد وابستہ ہیں، مفاد رسے تو گونے گوں مفاد کم انگو آنگ بو تو ترا جدا کنے۔ ہمیں وڑا مذہبی جماعتاں توکا ہم مصنوعی اتحاد بوتا۔ مختلف مذہبی جماعتاں توکا سمجھے نا مصنوعی اتحاد بوتگاں تو آ پدا پرشتگاں ہم۔ یکے وہ ہمشیں سمجھے نا کہ ما مشترکاں، مثلاً چیزے کہ مئے مسائل ہیں کہ آ مشترکاں درستیناں توکا ہو رنگ ما سمجھے نا، چاہے آ قوم پرست جماعت بہ، نیشنل پارٹی، بی این پی مینگل یا فلان فلانی یا جمعیت علماء اسلام، جمعیت اہل حدیث، چاہے منی تعلق گوں مذہبی جماعتیاں ہیں، تئی گوں قوم پرست جماعتیاں، بلے چیزے مسائل ہیں کہ آ مئے مشترکہ مسائل ہیں۔ بلے اشتو کام ایثار و جذبہ و قربانی لوٹی۔ ما اگر پدل پہ وتی قوما مخلص آں، منا قوم پدل دوست ہیں اور من نہ لوٹاں کہ منی قوم مصیبت توکا بھی ہے، منی قوم جنجال توکا بھی ہے، منی قوم تکلیف بھی بھی، منی قوم غریب، منی قوم زالبول، تو اے بلاہیں قربانی لوٹی۔ مرچی افسوس ہیں کہ اے جذبہ و اے قربانی مئے قومانی توکا، مئے پارٹیانی توکا، مئے جماعتانی توکا ختم ہیں۔ وجہ چی وجہ؟ وجہ ہمش کہ ما یکے بے دین ہیں، یکے دنیائی مفاد۔ ہر کہ وتی ذاتی مفاد واسطہ پارٹی بنائینی، وتی ذاتی مفاد واسطہ جماعت بنائینی۔ من اگر منی جماعت توکا شہ ہمے عہدہ نہ رسیت تو من فوراً علیحدہ باں۔ یا لہتے انچیں ہستیں کہ آ اتفاق و اتحاد کوششا کنگ آئیں، بلے ہمے اتحاد و اتفاق کوشش توکا ہمے نام سرا پدا وت یک پارٹی بنائینی گوں۔ سمجھن جدا یک فرقہ ہی بگوں، اتفاق اتحاد نام سرا۔ تو اے اتفاق اور اتحاد توکا ایثار قربانی دیگ ضرورت ہے۔ انچو کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ، اگر منا منی جماعت منی عہدہ فج گپت، سمجھے نا، تو ما بلی منی عہدہ فج گپتا، بلے مانا چونکہ ما یک نظریاتی طور پر ہما جماعت توکایاں، ہما جماعت فکر، ہما جماعت منہج، ہما جماعت منا دوست ہیں گوں، تو من گوشاں من با یک عام کارکنی حیثیت، بلے منی عہدہ فک گرگ بوتا، بلے منی منصب فک گرگ بوتا، بلے ما وتی ہما خدماتاں با یک عام کارکنی رضاکارانہ کارکنی خاطرہ وتی جماعت توکا ہرچ کناں، پرچہ کہ اے منی نظریہ ہے، منی فکر ہے، انچو کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ انچو خلیفہ بو، خالد بن ولید رضی اللہ تعالی عنہ وڑیں جرنیل صحابی کہ آئی چنچو خدماتاں آئی معزول کو۔ جی ہاں۔ تو حضرت خالد دگہ اختلافے نہ کو، دگہ پروپیگنڈے نہ کو، فرمائنتے اگر من وتی اے جد و جہد پہ اللہ واسطہ کتا، یعنی اے پیسری قربانی کہ من داتگاں، اللہ واسطہ و اللہ رضا واسطہ کتگاں، تو مرچی منی ہما قربانی منی اے عہدہ چی بغیر ما ہن جاری داراں۔ اگر نہ اے قربانی اور اے خدمت میں عہدہ واسطہ بوتگاں، تو عہدہ شتا تو ما درستاں چہ خلاص، من لوگا ننداں، منا کار نے نہ، سمجھے نا؟ آ مردمے کہ آئی توکا فضل اخلاص ہا، چاہے قوم پرست ببان، قومی جذبہ فضل ہست، پارٹی تفرقہ نہ، منی پارٹی ہیں بس، دومی پارٹی ہیں مذمت کنا، منی پارٹی لیڈر نہیں، آئی پارٹی لیڈر نہیں، ما گندیاں لاتی انچیں بے مناسب ہیں، درو یکیں آپ توکایاں۔ جی ہاں۔ درو یکیں آپ توکاں، یکیں چیز توکاں، بلے ہر یکے دومی مخالفتا کن، ہر کبر اقتدار بھی ہے، آ یک وڑ بھی پدا حزب اختلاف توکا بروتیں، آ وتی سائل و مسائل و وسائل ان گپا جان، بلے وقتی کہ اقتدار توکا کہ تو بلوچ جنگا و بلوچ سمجھنا چی توکا درست شامل انگو، بلے پدا چی باں ہر یکے دومی سرا تنقید کنگا ہیں۔ چدا چی معلوم بھی کہ اتفاق اور اتحاد قرآن درس دیگا ہیں، ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم۔ جی۔ اے ہما وقتا بنت کہ منی توکا قربانی دیگ جذبہ بھی۔ جی۔ من وتی عہدہ قربان کناں۔ اے و بوت کت نہ کن، مشوجہ درستیں پارٹی یک بباں۔ سوال پیدا نہ ممکن نہیں، جی۔ بلے پدا ہم اگر مئے توکا واقعی مئے عوام گوش بداری، عوام بزاں کہ مئے جماعتان توکا، مئے اے لیڈران توکا واقعی مئے درد ہستیں، مئے تکلیفانی کہ ما چہ تکلیفان در بیائیں، گڑا ہما چیز کہ مشترک انت مئے۔ جی۔ سمجھے نا؟ مثلاً امن و امان ہے، مثلاً مئے روڈ بنگائیں، مئے اسپتال بنگائیں، مئے دگہ سہولت ما رسگائیں، بلے منی پارٹی کنگا نہیں، بلے ما اے چیز توکا مشترک ہیں، کدام پارٹی کنگائیں، بلے فائدہ منا ہو رسگائیں، جی۔ منی قوما ہو رسگائیں گو، تو باید ما آئی حمایتا بکناں، جی۔ بلے منی پارٹی دگرے، بلے من گو ما اتفاق بانگو، آئی دیما ببرانگو، پرچہ کہ اے فائدہ مارا درستاں رسیگو۔ جی۔ اور درستیں پارٹی ہور بنت، ہمیں جماعت، ہمیں پارٹیا، ہمیں کارا دیما ببرانگو، پدا ہر کس عوام زانت تو گون مخلص ہے، باندا سمجھے نا، ترا ہم گون بھی گون۔ وقتی شریں کارے بوگا ہیں گون تو پدا ما ہور بیں، ہمیں کار توکا وتی قوما چی مصیبت و جنجالاں بکشیں۔ جی۔ مرچی مئے قوم بحیثیت بلوچ یا بحیثیت مسلمان ما انتہائی افتراق توکا، مصیبتانی توکا شماریں گوں، پمشا کہ مئے لیڈرانی توکا فضلیں ایثار قومی جذبہ نے، جی۔ قوم دوستی نے، پارٹی پرستی ہیں، جی۔ منصب پرستی ہیں۔ اور وتی سمجھا نفس پرستی ہیں، وتی مفاد پرستی ہیں۔ جی۔ وتی مفاد ءَ من قومیت نامہ دیگایاں یا وتی مفاد ءَ من مذہب نامہ دیگایاں گوں۔ البتہ اسلام سمجھا نا تو اے چیز توکا ما بزانیں کہ اتفاق اور اتحاد پہ حیثیت دین اگر ما بچاریں تو درستیں مسلمان، جی۔ چاہے آ قوم پرستی ہم مسلمانی وترا گوشی، مذہبی مردم وترا سمجھا نا۔ تو اللہ تعالیٰ فرمانی یک دین، یک نظام، یک قانون، عدل و انصاف منی خدا شمارا داتا۔ قومیت نام سرا تو جد و جہد کنگا ہے، تو ہم ہمیں دینا بزور، ہمیں اسلام بزور، اے نہ تو شو ہم مذہبی با۔ زنا تو مذہب، تو اسلام چی ڈن ہے۔ سمجھے نا؟ ترا زنا یہ جنت و جہنم سرا یقین ایمان نے، ترا روز قیامت سرا ایمان نے۔ ہمیں مسلمان مردم ہمیں پارٹیان توکا شامل انگو تی ایشاں جز بکنا۔ سمجھے نا؟ آیا شما پرچا اے نظام آ ہور نہ بے گوں، اے نظام نافذ کنگے واسطہ؟ تو اگر ما وجہ قرآن آ بزوریں، ما قرآن گپا تو ما مذہبی مردم بے۔ و مارا گوں مذہب ءَ تعلق نہیں، نک مذہب ءَ تعلق نہیں، تو مسلمانی چی پرت پش کپتا؟ و تو اتفاق نہ بے۔ انچو کہ مشہور ہیں، سمجھے نا، کہ وقتے کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ءِ خلاف ءَ پروپیگنڈا بو، ہما بلوائی اتکن چہ یمن ءَ عبداللہ ابن سبا اسلامی شکل ءَ یہودیانی۔ جی۔ تو آئی اے دگہ مسلمانان تو پروپیگنڈا کن، مرچی باندا پروپیگنڈا مہم جاری ہیں۔ جی۔ حقیقت ءَ چی برعکس مہلوک کنگا ہیں گوں، تو عام مردم نزاں، آ ہمشہ حقیقت سمجھگا ہیں، حالانکہ آہانا گوں حقیقت ءَ ہچ قسم تعلق ہی نہیں۔ تو حضرت عثمان خلافہ بے انتہا پروپیگنڈا کو۔ تو عبداللہ ابن سلام رضی اللہ تعالی عنہ یک جلیل القدریں صحابی ات، آئی درو لوٹ آئیں تا مردم کہ آیا شما یک ہنچیں مردمے خلافہ پروپیگنڈا کنگا ات کہ آ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خلافت منصب سرا نشتا؟ اور یک ہنچیں مردمے خلافہ شما پروپیگنڈا کنگا ات کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی زبانہ وت آئی جنت بشارت داتا؟ اور شما یک ہنچیں مسلمانے، یک خلیفہ امام خلافا خروج کنگائے اور آئی سرا پروپیگنڈا کنگائے کہ آئی اے مسجد نبوی ہے اور سمجھا چنچو خدمات آئی ہستاں۔ شما اشیا، اگر شما اشیا بکشے تو ختم بکنے، قیامت تک اے امت فدا یک امام سرا اتفاق بوت کت نہ کنت اور اختلاف انچو کار بی اور ہما وڑ بو۔ جی ہاں۔ سمجھتے ہیں نا؟ پدا ہم بحیثیت مسلمان، بحیثیت قوم دوستی، قوم پرستیت اور ہمیں لفظ معنی میں کرا سمجھانا خرابیں چیزی، پرچہ کہ ما اللہ پرست ہیں۔ پرست معنی عبادت کنگ۔ ایک ما شما قوم پرستی ہاں، تو معنی شک ما وتی قوم بندگی عبادت کناں۔ ما قوم بندگی عبادت نہ کناں، ما وتی قوم دوست داراں۔ آ چیزے کہ قوم مفاد ہیں، تو ما آ چیزا چاہے کجام پارٹی بکن، کجام جماعت بکن، من گمائی شامل آنگو، گمائی ہور بانگو۔ جی۔ منی قوم فائدہ رسگائیں گو، منی براتا فائدہ رسگائیں گو، منی برات چہ غلط نظریہ بچی، منی برات چہ غلطیں جنگان بچی، منی مات و گہار چہ روڈانی درپدریا بچاں یا منی روڈ سر بوگائیں گو، تو اشتوکا سمجھنا ہما ایثار قربانی دیگ ضرورت ہیں۔ وقتی کہ میں پارٹیان توکا، میں انسان، میں جند توکا ایک قربانی جذبہ بی بی، تو ما عہدہ و منصب نہ چاریں، ما وتی پارٹی مفادان نہ چاریں، بلکہ مجموعی طور پر وتی قوم مفادان چاریں۔ جی، واجہ تی اجازت بی کم ہمیشی ما توکا گپے اضافی کنی۔ جی، جی۔ چونکہ ما اگر اتحاد اور اتفاق بچاراں، تو یک مردمے اگر قرآن سرا ایمان بھی نیاریت، جیسا تو امریکہ جو استے پارلیمنٹان دیما جو استے اللہ رسول قول لکھتگا، جی۔ عمر ابن خطاب مثال دیگ بیتیں۔ انڈیا جو استیں کولی کہ بانی بوتا، آزاد کتا، ای دنیا تکا گوشتا اگر یک خلیفہ بوتا جو استیں، یک جو استیں ملک بادشاہ بوتا تو عمر ابن خطاب بوتا، ہمائی مثال دیگ بیتیں۔ مرچی دورا اگر پچاراں یک مسلمان یک دائرہ حدودی توکا ہیں۔ آ حدود چہ در اسلام رولاں چہ در کیت ہیں۔ آئی باوجود اگر یک مردمے گوشی ما جو استیں دین نہ منی، اسلام نہ منی، ما نہ گوشن نماز باوجود تو پچار۔ دنیا توکا معاشرہ اصلاح کنگ واسطہ منی جان تا خیال ہیں بہترین جو استیں سورہ، سورہ حجرات ہیں۔ بالکل۔ 49می سورت ہیں قرآن ہے۔ جی، جی۔ آئی توکا جب چا اولی گپ کہتے ہیں کہ یک مسئلہ تھی کرا تا آئی تحقیق پکن۔ بالکل۔ من تی کرا حال یار، تو آئی تحقیق پکن۔ آئی سرا عمل کنگا چی ساری، آئی سرا ایکشن زورگا ساری، آئی سرا غصہ بوگ، مردانی قتل کنگا ساری۔ انو بچا معاشرہ بغیر تحقیقا بلوچ بلوچا کشگا ہیں۔ بالکل۔ مسلمان مسلمانا کشگا ہیں۔ جی۔ بغیر تحقیقا۔ بغیر تحقیق۔ بغیر تو بچا، اسلام دورا یک مردمے اگر خرابیں کارے کتا، دلیل نبوتا، ثبوت نبوتا، کسا دست نجتا آئی را۔ یک جنینے زانی بوتا، بلے مردماں زانتا، بلے آئی ثبوت نے، کسا دست نجتا۔ کسا دست نجتا۔ یکے دزی بوتا، بلے آئی ثبوت نبوتا، کسا تحقیق کتا ہے برے۔ تحقیق کتا، بالکل۔ دومی اللہ سبحانہ وتعالی قرآن فرمانی کہ مسلمانانی درمیان اصلاح پکنے۔ اصلاح پکن اور ہما مردم کہ ظلم کنگا آئی خلاف جنگ پکن تاکہ آ اللہ حدود توکا بیتے، یعنی آئی سر ظلم مکن۔ جی۔ ما اللہ رسول حدیثہ بھی چاراں کہ اللہ رسول فرمانی کہ ظالم اور مظلوم دونوں مدد تا پکن۔ جی۔ تو صحابہ بھی جست کنن کہ جو استیں ظالم ہے، خیر مظلوم ہے مدد کنگ بھی، ظالم ہے چون مدد کنگ بھی؟ شی ظالم ظلم کنگا بیل۔ بالکل۔ ظلم کنگا قیامت روچا آ جو استیں برباد مبیتیں۔ دیما جو استیں ما چاراں کہ یکی دومی مذاق اڑائینگ عام ہے۔ تو منی صرف ہمیں تھی ریکویسٹ، سورہ حجرات کم و بہترین طریقہ ہے، اگر یک دو آیات سورہ حجرات ہے بیتی، اولی سرا شروع سورت جو استیں اللہ و اللہ رسول سے دیما مروے۔ اولی گپ ہمیشی۔ باقی نو ایشی یا ما گوشاں ایک مسلمان ضرور نہیں تو مسلمانی۔ تو اسلام ممن، ہچ ممن۔ بلے یک مردم شریں گپاں منی، ما دنیا نو کتاباں وانگایاں۔ ما امریکن کتاباں وانگایاں، انگریزانی کتاباں وانگایاں، بل گیٹس ءِ جو استیں قصہ و کہانیاں وانگایاں۔ بلے پرچا ما جو استیں گوں اللہ ءِ قرآن ءَ گوں نزدیک نہ باں؟ اچھا۔ جی محترم، چک تو گوشت، جی۔ سمجھے نا، یقیناً یہ قرآن مجید اخلاق کتاب ہیں۔ جی ہاں۔ قرآن مجید توکا رب العالمین ءَ انسانی اخلاق، انسانی اقدار، انسانی مقصد درو بیان کتگ۔ یکی جی۔ اللہ تعالی شروعات اشی لا تقدموا بین یدی اللہ و رسولہ۔ اللہ و اللہ رسول فیصلانی دیما سمجھے نا شما پیش مکفے تو طرف پیش مکفے۔ لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ چہ بنیاد اخلاق سمجھے نا کہ اللہ نبی قول پشتا وتی قولا برز مکن، وتی رایا برز مکن۔ وقتی کہ اودا اللہ و اللہ رسول ہے، سمجھے نا۔ پدا ہمیں وڑا اللہ تعالی دیمترا قرآن ہمیں سورہ حجرات توکا، ان جاءکم فاسق بنبأ فتبینوا، اگر یک فاسقے، فاسق معنی یعنی غلطیں خبرے آرگائیں، پروپیگنڈے آرگائیں، منی خلاف ہے، دگرے خلاف ہے، دگرے خلاف ہے، فتبینوا، چو آئی سرا یقین مکن، بلے آ ریش والا ہے، بلے آ عالمے، یا خبرے سمجھے نا گوشاں کپتگ و آئی شنگ کنگ آئیں گوں، تو پدا تحقیق بکن باریں، حالانکہ آیات صحابی متعلقہ نازل بوتگا، نہیں کہ صحابی فاسقی ہے۔ بلے چونکہ آئی غلطیں حبرے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم آتکو حال دا کہ حقیقت چون ہا۔ جی۔ پدا نبی کریم صلی اللہ علیہ وسلم لشکرے تیار کو ہمیشی حبر واسطہ و دیما رہا دا۔ آ مردم اتکاں، یا رسول اللہ، ما چین چیزے صحیح نہیں، تئی لشکر پیدا گئے۔ تو فمشا اللہ تعالیٰ اے آیات نازل کو، یکے غلطیں حبرے بیاری ترا بداں پروپیگنڈے بکایاں یا پہ غلط فہمیا۔ یا من غلط فہمی من بوگائیں گوں، بلے پدا من غلط فہمی سرا من تحقیق بکناں، یک حالے، یک خبرے آئی سرا من تحقیق بکناں۔ اللہ تعالیٰ فرمانی پیش چے گپا، تو یک غلطیں کارے بکنے، پدا پشومان بے، کاش ما مکتیں، تو پیسرا تحقیق بکن۔ تحقیق بکن۔ وقتی کہ من تحقیق کناں، تو ما چے قتلان، چے مصیبتان بچاں۔ جی۔ اور ہما دروگیں گپا شائع نہ کناں۔ ہنچو مرچی مو سوشل میڈیا دور ہیں، ہر چی کہ رسید بس شائع کن، ہر چی کہ رسید بس شائع کن۔ اگر یکے پیغمبر خلاف گستاہی کنگائیں تو ہما گستاہی ہم شائع کنگائیں گو۔ جی۔ حالانکہ صحابہ دور ہم چی بوتا، بل ہر کسا کہ اشکتا، دبائیں تا دیما نیشتا روگا۔ جی۔ مرچی موشن وجہ سمجھانا لعنت بیچ کر شیئر کریں۔ تو ہمشی پدا من وت ہمے گستاخی ءَ من وت پدا لعنت بیچ کر شیئر کریں، چے وڑا تو لعنت بچ کر چمدا ختم بکن، دیم ترے مہ بری ذلیل گپ۔ تو چمدا ما ہما گپا ختم بکناں، ہرچ گپا ما شائع مہ کنیں، ہر گپ سرا ما اعتماد مہ کنیں، ہر گپ سرا ما یقین مہ کنیں، کہ انو پروپیگنڈا مہم سک عام ہیں۔ جی۔ اور یہ سوشل میڈیا توکا تمامیں چیز کی بوگ آئیں گو، یکی اتفاق اور اتحاد مسترین دشمن ہمشہ۔ پروپیگنڈا پھیلائینا۔ جی۔ نیلاں کہ ما یک جاگہ ببیں، ما اتفاق ببیں، ما اتحاد ببیں، سمجھے نا؟ یک غلط فہمی ہے، انسان غلطی بی، منی گپ تو غلطی ہے درات۔ سمجھے نا؟ یک کارے من گو کنا رندا من کت کت نہ کو۔ جی۔ من شما جو کنا نہیں، بلے رندا ہنچیں حالات کا من کت کت نہ کو۔ تو یہ نہیں کہ نو ما برباد بوتا یا ما دروگ بند بوتا یا ما چے بوتا، منی خلاف تو انچ پروپیگنڈا کنگ ترا اجازت نہیں۔ سمجھائیں تو منی کمزوریاں بچار، منی ہما ضعیفیاں بچار، واقعی پیسرا من گو من کارا کناں، بلے رندا من کت کت نہ کو۔ نہ کو، جی۔ حالات ہمیں وڑ بوتا من کت کت نہ کو، تو یہ نہیں کہ من خراب بوتا۔ سمجھتے ہیں نا؟ دیمترا منا تقویت رسے، فدا من وتی ہما کارا کناں۔ تو لہذا سورہ حجرات آن چک تو گوش میں مسلمانیں برات، اسٹوڈنٹ، طالب علم، اے دگہ مردم گوش بداراں بواننتے۔ آئی تو انچو اللہ تعالیٰ فرمانی، ولا تنابزوا بالالقاب۔ یکے دومیا خرابیں القاب بر مبندے، جی۔ خرابیں نیم نامیں نام مبندے۔ یکے دومیا سمجھتے نا، غیبت مکنے۔ غیبت سمجھنا تو آئی خرابیاں بیان کنے، آئی اگر لنگیں تو ہما لنگے آئی عیب تلاش کنے یا کجام۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم جس کو یا رسول اللہ، یکے واقعی ہمیں وڑیں فرمائے تے، ہمیں وڑیں تو آئی عیبات، آئی رنگانیاں کنے، آئی گیگانیاں کنے سرا کندے، اگر چون ہے تو آئی سرا بہتان بندگا ہے گو۔ تو اللہ تعالیٰ شی ہنچیں بلاہیں جرمے قرار دیگا میں غیبت آ، سمجھنا گویا تو وتی برات گوشتا زندگا ورگا ہے۔ ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا، کہ تو وتی مردگیں برات گوشتا بکوٹے برے، کہ شی برداشت کتکا۔ تو وتی برات غیبت، مسلمانیں برات غیبت، چاہے بلے تے سمجھے نا قوم نے بل مسلمان ہے، جی۔ تو آئی غیبتا کنے، آئی اچھا کنے، گویا تو آئی گوشتا ورگا، ہنچیں بلاہیں گناہ ہے۔ تو لہذا امت اتفاقی واسطہ اخلاص بوگ، قربانی دیگ، جذبہ بوگ، قوم دوستی ہے، اے انتہائی ضرورت ہیں۔ جی۔ اور اشی جب تک ما اے چیزاں میں پارٹی چاہے مذہبی جماعت بباں، میں بلے مذہبی جماعتی آیاں، بلے یک قوم پرست جماعت ہے، یک ہنچیں کارے کنگا ہیں کہ منی قوم فائدہ رسگا ہیں، جی۔ منی قوم آواز ہیں، منی قوم سمجھے نا زالبولانی حق ہیں، منی قوم نوجوانانی حق ہیں، منی قوم تعلیم، صحیح تعلیمی حق ہیں، تو ما حمایت بکناں۔ فضول آئی مخالفت مکناں، من حکم سمجھے نا تعاون البر والتقوی۔ نیکین و شریں کارانی توکا تعاون بکن گوں، اختلاف چے پیدا کناں وسرا؟ منی پارٹی نہ ہیں، بس ما ہما کیڑا کل کے تلاش کنان و کمزوری تلاش کنان، چو مردمان چاہی نہ۔ منی مقصد پدل اگر ہمشیں واقعی علاقہ توکا کار بی بی، علاقہ توکا ترقی بی بی، تو ما آہانا سمجھے نا حمایتا بکناں و خرابیں چیزی بوگائیں ما اصلاح کوششا بکناں۔ چک تو قرآن توکا ہمیں آیات وانت سمجھے نا، انما المؤمنون اخوۃ۔ مومن مسلمان وت متا براتاں۔ جی۔ وقتی دو مسلمان وت متا اختلاف مڑگ آیاں، فاصلحوا بین اخویکم۔ وتی مسلمانیں براتاں درمیانا سمجھے نا اصلاح پیدا بکنے، آن درمیانا صلاح پیدا بکنے۔ جی۔ فان بغت احداہما علی الاخری۔ اگر یکے سمجھے نا کچھ مسئلہ نہ مننا وجہ من بالکل گڑا درو ہور بے ہمائی مذمت بکنے تا آئی بجوک کرنے کہ ادا تو غلط ہے، ادا تو اتفاق بوگا نہ ہے گوں، ادا تو اتفاق فروشگا ہے، ادا تو اتحاد فروشگا ہے، ادا تو قوم مفاد نقصان دیگا ہے، تاکہ ما درو ہور ببیں، آئی فدا میلیں و آئی بجوک کارینیں۔ اے نہ کہ نوں پارٹی بازی بکناں، اشکرا کاں دگہ گپ جناں، پالیسی اودا رواں دگہ چرپیں گپ جناں، چمچائی۔ چمچائی کناں۔ اے درستیں چیز مارا نقصان دیگا ہیں۔ لہذا قرآن وقتی حکم ہے کہ شما یک امتی ہے، اور اے امت چیئے؟ فاتقونی، منی بندگی، من شمے رباں۔ جی۔ وقتی میں رب یک، میں دین یک، میں قرآن یک، سمجھے نا؟ تو اختلاف چہ کجا کائیں؟ چاہے مذہبی جماعت بباں، جی۔ چاہے قوم پرست جماعت بباں، اگر قوم پرست وترا مسلمان گوشن نا، اگاں نہ مارا گوشاں مذہب ءَ تعلق نے، مارا قرآن ءَ تعلق نے، و پدا مسلمانی پدا ایوڑیں جماعت ہمراہ بی، و ترا مسلمانی سمجھی، گڑا آئی ءَ گوں جماعت ءَ گوں قرآن ءَ تعلق نے، گوں اللہ ءَ تعلق نے، ترا گوں قرآن ءَ تعلق نے، ترا گوں اللہ ءَ تعلق نے۔ جی۔ ترا گوں اسلام ءَ تعلق نے، ترا گوں اللہ ءَ تعلق نے، اور ترا گوں اللہ ءَ تعلق نے، تو قوم ءَ ہچبر فائدہ دات کت نہ کنے۔ تو قوم ءَ ہچبر یک جاگہ جمع کت نہ کنے۔ تو لہذا اول اجتماع، اول اتحاد جاگہ حبل اللہ ہیں کہ ما اللہ ءِ سادا بگریں، اللہ ءِ ساد ءِ مخالفت ءَ مکنیں۔ ہما وڑا کہ مارا اللہ ءَ گوشتہ اقلیت ءِ تحفظ ءَ چون بکن، اقلیت حقوق ءَ چون بدے، وتی ہمسایگ ءَ چون بکن، وتی سمجھانا مات پت ءِ حق، وتی جن و چکانی حق، وتی رعایا ءِ حق، وتی استاد ءِ حق، وتی طالب علم ءِ حق، درست قرآن مجید توکا بیان کتگا۔ ما انسان ببیں، ہما وڑا کہ مارا اللہ انسان اشرف المخلوقات بنائینتا، ہمے مطابق ءَ بریں۔ تو لہذا مصنوعی اتحاداں بہ بچیں۔ جی۔ ہنو ما یک شما درو پارٹی ختم بباں، سوال پیداک نبی۔ بلے ہما کہ مشترکات انت کہ مئے درستانی مشترکہ چیزاں قوما فائدہ رسی، قوم ہم باید پارٹیانا مجبور بکن کہ ادا ترا مخالفت کنگ حق نیک، تو اش مخالفت کنگ آئے گوں، حقیں گپے جنگ آئیں گوں۔ جی۔ بلے چاہے منی پارٹی خلاف ہیں، یکی حقیں گپے جنگ آئیں گوں، منی پارٹی خلاف ہے، بلے من زاناں واقعی حق ہے، منی پارٹی توکا عیب مانے، من دفاع مکناں، واقعی پارٹی بگشاں ادا تو اے مسئلہ تو غلط ہے گوں۔ گڑا اصلاح پیداک بی، گڑا قوم دیما رواں۔ ما انگریزاں بچاریں، ہمے جمہوریت توکا سمجھے نا، وقتے کہ یک حکومتے تو آ حزب اختلاف نو پروپیگنڈا نہ کن یا کلی وتی کارا بکن، وتی ترقیاتاں بکن و دیما روگا آیاں۔ ما نو پمو سمجھے نا، یکے دومیا مخالفت، یکے دومیا ایر جنگ، یکے دومیا ٹانگاں کشگ و یکے دومیا نیلیں کہ آ پدا وتی حکومتی دورا چمیں کارے بکن یا قوما امنے بداں یا قوما ترقیاتی دیما بارتیں تو آئی سمجھے نا اے نقصان ہیں۔ لہذا اشی واسطہ تا حقیقی قربانی مہ بی، قوم پرستی ءَ ترا پدل قومی جذبہ مہ بی، علاقائی جذبہ مہ بی، تو اے قربانی دات کت نہ کنے۔ اگر مذہبی طبقہ ہم ترا پدل قرآن سنت محبت اور اسلام نظام محبت دل توکا پدل نے، گڑا تو اے قربانی ہم دات کت نہ کنے۔ جی۔